سڀ کان پهريان سڀئي آيل مهمان، جناب صدر، مهمان خاص، محترم استاد صاحبان ۽ شاگرد ساٿيو ۽ گلڙن جهڙا ٻارڙو السلام عليڪم. اڄ اسان سنڌ جي ثقافت جو ڏهاڙو ملهائي رهيا آهيون. اوهان سڀني دوستن ۽ ڀائرن کي ثقافتي ڏهاڙي تي لک لک واڌايون. منهنجي تقرير جو عنوان آهي ثقافتي ڏهاڙا ۽ ان جون ذميواريون. آئون پنهنجي تقرير جي شروعات هن شعر سان ڪندس. شڪر آهي سنڌ کي ملي ٿوري مڙڪ، لڙڪن وارا سرڪ پيتاسس تاريخ ۾. ريسپيڪٽيڊ سر، جيئن ته اڄ اسين پنهنجي ڌرتي ماء جي هزارين سالن کان سهڻي تهذيب، ثقافت، سٺي صوفياڻه مزاج، رواداري، محبت، برابري، مهمان نوازي جا گڻ اجاگر ڪرڻ لاء هن هي گڻ اجاگر ڪرڻ لاء هي ثقافتي ڏهاڙو ملهائي رهيا آهيون. حقيقت ۾ هي ثقافتي ڏهاڙا اسان جي قومي عيد جو اظهار آهن. جڏهن سنڌ جي دشمن تعصب پرستن سنڌ جي ثقافت جي توهين ڪئي ته محترم علي قاضي صاحب جن ثقافتي ڏهاڙي جو اعلان ڪري کين منهن ٽوڙ جواب ڏنو ۽ سنڌ جي ثقافت جي ڏهاڙي جو اعلان ڪيو ۽ هر سال ڊسمبر جي شروعات ثقافتي رنگن سان رڱجي ويندي آهي. اسين جيڪي موهن جو دڙي جي تهذيب جا وارث آهيون، اسين پنهنجو قومي تشخص بچائڻ لاء قومي لباس سلوار، قميص، اجرڪ، پٽڪا، ٽوپيون، جهميون، ٽانورن واريون جتيون پهري دنيا کي ٻڌايون ته اسان جو خوبصورت لباس اهو ئي آهي پر رڳو قومي لباس تهذيب ۽ ثقافت جو اهڃاڻ ناهي. اسان جون اوطاقون اسان جا قومي کاڌا، للر، مليرڙو، ڏٿ ۽ ٻاجهر جي رٻ، ساڳ، کير، مکڻ ۽ لسي، جوئر ۽ ٻاجهر جي ماني، اسان جا گيت جمالو ۽ همرچو، همرچو ۽ ڇلڙو وغيره، شادين ۽ غمين ملهائڻ جا مخصوص انداز، لوڪ گيت، سهرا، ڀينرن جا ڀائرن کي شاديء جا ڳانا ۽ پلئه ٻڌڻ جا سوڻ، اسان جا ملاکڙا ۽ ميلا، ٻلهاڙو، ڪوڏي ڪوڏي، اٽي رڪ ۽ ٻيون رانديون ۽ ٻيون رسمون ۽ ريتون جيڪي مثبت آهن سي اسان جي تهذيب جو حصو آهن. ان کي بچائڻو آهي، سنڌي ٻوليء کي بچائڻو آهي. اڄ اسان جا ٻارڙا بابا ۽ اما جهڙن مٺڙن لفظن بجاء ابو ۽ امي چون ٿا. روزمره جي زندگيء ۾ پنهنجن لفظن هوندي ڌاريا ۽ انگريزيء جا لفظ ٽنبي سهڻي سنڌي ٻوليء کي بگاڙيو وڃي ٿو. سانجهي وندن کي ان طرف ڌيان ڏيڻو آهي، جيڪو اسان جي ٻولي ۽ لوليء جو ويري آهي ۽ نفرت ڪري ٿو سنڌ ڌرتيء جي تهذيب کان ته ان لاء هي چوندس. جيڪو ان اجرڪ جي عظمت جو قائل هجي ۽ منهنجي ٻوليء تي جيڪو مائل هجي، ذهن جنهن جو اڃا به ورهايل هجي، تنهن کي چئو منهنجي نگريء مان نڪري وڃي، تنهن کي چئو منهنجي نگريء مان نڪري وڃي. جنهن سنگينن سان سانگين جا سينا چٿيا، عشق و عرفان جا آبگينا چٿيا، ڄڻ محبت جا مڪا مدينا چٿيا، تنهن کي چئو منهنجي نگريء مان نڪري وڃي، تنهن کي چئو منهنجي نگريء مان نڪري وڃي. جيڪو لاڻين ليارن سان نفرت ڪري، پنهنجي پورهيت پنهوارن سان نفرت ڪري ۽ درد وند ديس وارن سان نفرت ڪري، تنهن کي چئو منهنجي نگريء مان نڪري وڃي، تنهن کي چئو منهنجي نگريء مان نڪري وڃي. اڄ اسان جي سنڌو ماء واڳون جي وات ۾ آهي. اسان جا شهر اسان لاء اوپرا بنايا ويا آهن. اسان جي ٻوليء تي وار پيا ٿين. اسان جي زراعت تباهه ڪئي پئي وڃي. اسان جي تعليم جو ٻيڙو ٻوڙيو ويو آهي. اسان وٽ ڊگري يافته جاهلن جا ڪٽڪ موجود آهن. سائنس ۽ ٽيڪنالاجي جي ڄاڻ کان پري آهيون. هن گلوبلائيزيشن جي زماني ۾ اسين پوئتي رهجي ويا آهيون. اسان جي سنڌو درياهه تي بند ٻڌي پاڻي روڪڻ جا سانباها ڪيا پيا وڃن پر استاد بخاري جي چواڻي تنهنجو شيطان ٿو ٻڌي ڪوثر تي بندي خدا تنهنجو شيطان ٿو ٻڌي ڪوثر تي بندي خدا منهنجو فردوس بيابان بر ٿي ويندو سنڌو آ ساهه ساهه بنا نه جي سگهبو منهنجا محبوب سوا تنهنجي گذر ٿي ويندو اڄ اسان کي پنهنجي سنڌ کي نجات ڏيارڻ لاء متحد ٿيڻو پوندو سنڌ هوندي ته ثقافت ۽ تهذيب هوندي اجرڪ پٽڪا سلامت هوندا لوئي ۽ لڄ بچي پوندي. ساٿيو اچو ته تعليم ۽ تربيت سان سٺا انسان بنجون. سٺا انسان سٺا سماج جوڙيندا آهن ۽ سٺا سماج قوم ۾ ڪنڌ کڻندا آهن. پنهنجي وطن کي بچائي قوم ۾ ڪنڌ کڻندا آهن. ۽ آئون پنهنجي سنڌ اما جي اظهار لاء هي لفظ چوندس. اي سنڌ اما اي سنڌ اما تو لاء جيئڻ جي خواهش آ تو لاء مرڻ ٿو چاهيان مان اي سنڌ اما اي سنڌ اما. هي عشق ڀي آهي عبادت ڀي، هي عشق ڀي آهي عبادت ڀي، ٻيو ڪجهه نه ڪرڻ ٿو چاهيان مان اي سنڌ اما اي سنڌ اما. هي ديس انوکو دنيا ۾ ڪا مٽي هيئن نه مهڪي ٿي ڄڻ ننڊ ۾ ٻالڪ مرڪي پيو جيئن لهر هوا ۾ لهڪي ٿي ڪا سهڻي مرڪي چهري تي پوتيء سان ڍڪي ڄڻ لڄ وچان اي سنڌ اما اي سنڌ اما. سو فاتح گهوڙا ڊوڙا اي ويا موٽي ميرو هانء کڻي ڪنهن هرڻيء وانگر ڪرڻيء کي تو ٽاريو رب جو نانء کڻي ٿي ڀٽ تان تو لاء دعا جيڪا وئي اگهجي ازلي آيت جيان اي سنڌ امان اي سنڌ امان هن نقشي کي تعويذ ڪري مون پنهنجي دل کي پاتو آ هر گوليء رت جي هوليء ۾ مون سنڌڙي سنڌڙي ڳاتو آ هي ورد ته تنهنجي نالي جو ورثي ۾ مليو آ وڏڙن کان اي سنڌ امان اي سنڌ امان اي سنڌ.